سريوس تتفهم دمنا أوش وليذا ومن فونويو هوبن بس مع زاد تشيكي عليه مثل يعني قالوا مثلا دو بي ار الشغل دهاوي هو العذو يعني غالبا شغل غالبا يعقوده وغالبا كيسو نافق منه يعني نافقين خد سوا خاصة اكسبوجر خد كمي نافقين غازيتات أراب دبريثو خد وول ستريت جورنال اللي فيجارو أنا زاتن غازيتات غالبا يقرنه وغالبا يأخذنه قرنه ببريثو كلها حقيقة يعني كمش مع وش مو وقولو دو حيودو زتر بوخا نسوك منو بي ار لا تشي بس مثلا لجن وعمو سريو بقى دو عم اذا عم لفلار ورستني وعم لفلار شو مع السوا تودي ساك تلفونك تلاندي سا يا بري خرام شو وبشينا بشلومو كمينا نخو من هاتو عمينا السلام عليكم جابريل مالكي وريشو دو حيودو دو سويد شينو بشلومو ميقرو جابريل مالكي شينو شينو الكل يكون تابي لا لخات سليمان وليغونيلا ولا ضيفات خون ولا فرجون الكل كتنا بابوتي تودي احنا يقرا تودي ساجيلوخ تودي لي تحدث كتشو غلبو حليفه ورصويتو وتودي لنا احنا نسنه كتنا حاضره طعمه وكتنا حاسه ولتنا حاسه ولا تعبوا اني كمو يرحي ومش نسنه بو في الحنو حيوده تبلويو وعدد محلقة دوس السنة عبري اللي هي عليثو ماذا غلبي مفصحون ومعمرونه شرالو ميقرو جابريل اونو كتلي لوخ شو لو هات خدريشت حيودو هركي دو افرو دوسويت ايدر بوني ان سوري بين ايلوخ لو حيودو سريو تركي ولو حيودو سريو تبلو دمينا لو ميقرو دو جوني مسو ايدر بوني ان سوري اثخو غلبي حريمانه انا غلبي باتي من سليمان وكتلان سوري هم كونتاكت إذا لو بتلفون كوي بو إيميل الشكل السنة عم حدودك هاي حدو بصير كان السنة إنا كحدو مرة سوري باسي من حكلو مع حتى السنة الورق بشكل احنا مع حتى نيا الحالي حارو يعني لو بس سون الحدود بو تلفون معنوي إلو مادي عن سنة حد ماركو سيستم واستراتيجي قولان دو بحاصل وحيودة تبلويو وبشكل عدو محلقين السنة دوسة وبسرعة أدمطن فيرك متى كانوا مرولو ما كم بتحدثوا وحيودة تبلويو عويلة في الحون وغالب ببنشنا كله وإحنا كما خالد التوديوتو لأن نحن كل هؤلاء تعبوا بس كحزانا سيبيش عتاتي حاريتو بحيلو ده حاضيري وطابي سنة لوحنو جوني ودو دانييل كتنا تعبوا زيودو كحزانا هاوي سرعة وكحزانا استاشوا لدعمو سريويو قايمي ديراغلو كبت بوليفي كبت بغير دوال إن ماذا مفصحونا بشرولا هو خايو انه لك شو لهم هذا بس انه توديوتو لا حاضر لا ضيفه لما مفتوحونه واحنا وماذا نكنوفل علينا الكل احونو صدق عبر لا شو تسيدا ادمحوينا نحيله حاسو ودوينا عمي ماضي معنوي وبشكل موقع زي في صحوته هناك دياتي وطعمه ومانو متشاركينا ودبينا احنا ايضا بينا شكل من دكنوفل علينا محيو ذلك السويد طبي حاصلا نحن نالينا تودي جابريل متيقنا تونو مركوي ليركي لوخ شوولو مليك دمشان ولوخ يعني هاد اديو مفني حويو هاد بوش حلوفان وبو حث حوثان بمدوناني بس كالي ايلوخ معدو كوبت هركي وحيلا يذوخ يقوى يذوخ وكل مدى كما تفصيحوينا بمشتو تفونو ثاثو بو حيثو ثانو إن قايون استشوري لفاش لو تبدي ساقي اللي مش تدفنوا ثاثو خاحنو جابريل بس خبر اسمه هو قايو بس كلهم استحدوا وكمان نحن استعدي كل ميدانو احنا بصحوينا الكل حيله دو معاهم دو حيله سيبلوي بس احنا مهم السنه احيو دايما سنه فيشي متشاركه بحل في الحل دو حيله سيبلوي انا ايه انا بلكي شحلوفويو لا شيء معناه اذا هو اساس دو حيله سيبلوي في الحدود فويش بمعذرونوثو داحيو ذي دبريتو كولا يعني هانا تحدثوا يعني هذا بلكي أنفذ جونك حشوي عبيدي هاني حاسة وحيو ذي لفاش دورو لو هاركيكم كاملينا على ركن تكيتو عملي فكرة وموقع احنا سنكلوز دوينا صحوي لو شو شوطو دكوه ميقرو جابريل هاتو خد حيودة دلويتو هاني زاطن ليت يعني أحويو ديني دمحايا دحذوذة دمحادي روحية ودموفاقي هدي ما بينو ثيا أديما إقنطرونو ثاثة هاتو دلويتو هنك زاطن ليت بيلو خايو تودي غلبة هواو ما حيسة دهو الخو سورع محويو دي سريو دبريتو دم فراوثو كله دبيديتو أوحيلو عمرو حي خد سميتو كل فلحونا عم حذوذة
تودي له خاتو السنة تودي له خاحنا ذي أن يطبق منانه يا شينو تودي ساقي تودي لي مشوت تمام بس تري خبري تودي غلبة مش هتفل وميقرد جابرييل حقا ياسر وثايدا غلبة باسمتيو خدم لي بغلبة شكلاتك مشغلينا محظوظة بإنترنت جو وأخبار تلفونات جو بحسيتوثيو بس حقا فرقنا أحيو دايدا مقادمة غلبة لفلحون ودحيو دسريو تبلويو وحمام دون رابط ناجحين دمينا بيسحتوا دوري في بحارتات وفسقون دميد كمان هن لبن ولا نحاسو دمينا مترجمي وأنا قروث مشغلي وأما بارلمنتاري قدثي بالشكلاود هاولي تويوث أماي كمان احنا استدلك نجحيناو يعني خد ملغ احنا لازم كاملين حذاذا وبشكل تعودينا نعودوا غلبة حليو قعودينا وبموقع خد مالي ببدايك بينا مقينا له الزتر تودي غلبة. Yes, before we go any further, I just wanted to ask Philip if there was anything you wanted to add when it comes to your group or your area, focus area, that you're going to work with the coming months or year. I know you discussed this a little bit before, but do you have anything to add? Not much other than that the immediate focus at the moment, as what Daniel raised, is the issues in Torabdin. And I want to just, on one thing that Daniel said earlier on getting the facts. I think going to court and defending your right, there's nothing wrong with that. There's nothing wrong with that. People have got it in their head that we should not rise up against the state. You're not rising up against the state. You're just defending your right. The state is run by people. People make mistakes. The court is where you go to resolve those mistakes. So there's nothing wrong with us going to court trying to get back what was rightfully ours. The state has made a mistake. We just want it back. Yeah. And the courts are where we're going to try and resolve it. Not only the courts, but also, of course, the political landscape. So the courts will be one avenue where we will be focused on, where we are entitled to, not only by conventions in Europe, but also the Turkish constitution. It entitles its citizens, where there's been a discrimination or where land has been taken from it, to go to court. So there's nothing wrong, and people should not fear in giving us evidence. People should not fear in giving us facts. And we need the evidence, and we need the facts, so then we can establish a case to go to court. And from that, of course, then start off with the Turkish courts and then move on to the European Court of Human Rights, if, of course, the matter is not resolved in Turkey. Yeah. So what I'm trying to say is we have a lot on the plate, on our table, but it is not impossible. As a matter of fact, and maybe I shouldn't say this, but I see it as being very straightforward, and it'll be timing is just an issue, because what happens is, in Turkey particularly, is that they take a long time to decide things. I mean, and I'll just give you an example of why. Turkey, as a matter of fact, in 2009, had the most number of cases against it in the European Court of Human Rights. There were 4,744 in 2009. The number of violations, 346. So what happens is there's a process. You go from the court looks at the 3,400 cases, then it says, oh look, these ones are nothing. The main important ones are these ones. So the 346 cases were the important ones. There were 346. 9 of them were dismissed. The rest all violations. And now the leading violation, there was 2 leading violations. 125 cases of those 346, 125 cases was deprived the right of fairness and justice. The second was delay in proceedings. Now, delay in proceedings have already been happening in the Gabriyel case. As a matter of fact, how long has this gone on for in Gabriyel? 2008. Since 2008. Initially, I went to Gabriyel. I was there in 2008. And this is how it all started. His Eminence asked me to finalize a report in English. And I came to Daniel and Johny, and we all worked together in doing it. Yeah. So if you see what's happening here, it's exactly as what the statistics are telling us. The statistics are saying that Turkey has taken a very long time to hear and do cases. C'est la vie, life goes on. If we do not resolve it in Turkey, we will resolve it elsewhere. So it gives us hope. There is a lot of hope, and there is a lot of light at the end of the tunnel. We have a good team. We have a knowledge of people that know exactly what they're doing, and we do not do anything half-hearted. We go out with all our heart, all our strength, all our mind, and whatever we possibly can to make sure that we get the best result for our people. This is our job. We trust you to handle